ماڻهو سڀ نه سهڻا، پکي سڀ نه هنج. ماڻهو سڀ نه سهڻا، پکي سڀ نه هنج. ڪنهن ڪنهن ماڻهو منجهه، اچي بوء بهار جي. پيارا دوستو! هي زندگي انمول آهي. هي زندگي دوباره نه ملندي ته پوء ڇو نه اسان ڪجهه خاص ڪري وڃون ته جيئن اسان جي اها خاص منزل رستو جنهن تي اسان جا پويان به ان رستي سان هلن ۽ اهي به خاص ٿي پون. جيئن ڪبير واڻي آهي، شاهه لطيف فرمايو آهي، شريمد ڀڳوت گيتا ۾ آهي، قرآن شريف ۾ آهي، مطلب ڪه هر مذهب حق سچ جو رستو ڏيکاري ٿو، غلط رستو ڪو به نٿو سيکاري ته اسان کي اهي ئي شيون پڙهيل لکيل ماڻهو سمجهي ويندو آهي ته هي رستو جيڪو آئون وٺان پيو هي رستو غلط آ هي رستو صحيح آ ته اسان کي صحيح رستو جي خبر پوي ٿي ته اسان کي ان رستي تي هلڻو آ اسان جيڪڏهن ان رستي تي نه هلنداسين ته پوء اسان جا پويان نسل آهي اها به غلط رستي تي هلندي ۽ اهي به غلط ڪارناما ڪندي چوندا اسان جا وڏڙن به ته غلط ڪم ڪيا آهن ته اسان ڪري ورتو ته ڇا ٿي پيو. پيارا دوستو ائين نه آهي اسان ئي جيڪڏهن سٺي رستن تي هلنداسين بهترين رستن تي هلنداسين سٺا عمل ڪنداسين پنهنجي مذهبن جي پنهنجي ڌرمن جي پالنا ڪنداسين ته اسان جا پويان به اسان جي ان نقش قدم تي هلندا ۽ انهي نقش قدم سان هلڻ سان هي معاشرو صحيح ٿي ويندو. کيلرام اداسي کي ڏيو اجازت. سدائين شيو.